السلام عليكم ورحمة الله، أهلا ومرحبا بكم في درس اليوم. اليوم إن شاء الله عندنا درس ضمن دروس لا كونجوغيزون، وغنتعرفوا فيه على لو فيرب دوفوار. لو فيرب دوفوار، فهاد لو فيرب غنصرفوه في ثلاث أزمنة اللي هما لو بريزون الحاضر، لو باسي كومبوزي الماضي، اي لو فيتور اللي هو المستقبل. فلنبدأ على بركة الله. أول شيء لو فيرب دوفوار est un verbe du troisième groupe. يعني هذا الفعل كينتمي للمجموعة الثالثة، troisième groupe. كنعرفوا أن لو فيرب كينقسموا لثلاث مجموعات، premier groupe, deuxième groupe et troisième groupe. فلو فيرب دوفوار كينتمي للمجموعة الثالثة. وأيضا هذا لو فيرب se conjugue avec l'auxiliaire avoir. يعني فاش كنصرفوا في الماضي كنستعملوا معاه l'auxiliaire avoir ou bien المساعد avoir اللي هو j'ai, tu as, il a, nous avons, vous avez, ils ont. الآن نشوفوا لا كونجوغيزون دو لو فيرب دو فوار او بريزون، يعني في الحاضر. التصريف نتاعو هو كالتالي: je dois, je dois, tu dois, tu dois, il doit, elle doit, nous devons, vous devez, vous devez, ils doivent, elles doivent. Je dois, tu dois, il doit, nous devons, vous devez, ils doivent. Donc, le verbe devoir, c'est présent au flhader. Alors, je dois, quand je le rire de, ou quand je dis de ha, o, i, s. Tu dois, ايضا كنخليو دي وكنضيفو وحدها او اي اس. il doit او اي تي. nous devons او ان اس. vous devez او زد. ils doivent او اي في او ان تي. داكور. بالنسبه لجو دوا كتعني يجب عليا، انا يجب عليا، جو دوا. tu dois انت يجب عليك، انت يجب عليك أو أنت يجب عليك. il doit هو يجب عليه أو هي يجب عليها. nous devons نحن يجب علينا. vous devez أنتم يجب عليكم. ils doivent هم يجب عليهم أو هن يجب عليهن. D'accord. Donc, هذا بالنسبة لو فيرب دوفوار في البريزون. Alors, التصريف نتاعو هو اللي أمامكم. Je dois, tu dois, il doit, nous devons, vous devez, ils doivent. الآن نمرو لو فيرب دوفوار au passé composé. التصريف نتاعو هو كالتالي: j'ai dû. فقلنا بالنسبة لو فيرب دوفوار او باسي كومبوزي كنستعملو معاه لوكسيليير افوار او المساعد افوار. دونك وبالنسبة لدو هو اللي كيتسمى البارتيسيباسي. بالنسبة للدرس الماضي ديجا سألتوني اشنا هو البارتيسيباسي، فوالا. دونك فاش كنصرفو شي فيرب في لو باسي كومبوزي هذا كيتسمى لوكسيليير، وداك لو فيرب الاصلي اللي صرفنا مع لوكسيليير افوار هو اللي كيتسمى لو بارتيسيباسي اللي هو دو. دونك دوفوار في الباسي كومبوزي كيرجع دو. داكور. دونك هذا هو لو بارتيسيب باسي، وهذا كيتسمى لوكسيليير او المساعد نتاع الفعل. داكور. الوغ جي دو، جي دو. وانتبهوا بالنسبه لدو ف او كنديروا ليها اكسون سيركونفليكس، فدوفوار كترجع دو. جي دو. tu as dû, tu as dû, il a dû, elle a dû, nous avons dû, vous avez dû, ils ont dû, elles ont dû. D'accord? Donc, j'ai dû, tu as dû, il a dû, elle a dû, nous avons dû, vous avez dû, ils ont dû. فغتلاحظوا بالنسبة لو فيرب دوفوار أو باسي كومبوزي، يعني في الماضي، كنديرو لوكسيليير أفوار أو كنضيفو عليه دو، فما كنغيروهاش مع جو، مع تو، مع إيل، نو، فو، إيل، كتبقى دائما دو. داكوغ. دونك غير لوكسيليير أفوار بلوس دو، فساهلة وبسيطة. ألوغ جي دو كتعني
كان يجب علي يعني في الماضي كان يجب علي فقلنا je dois يعني le verbe devoir في présent je dois هي يجب علي أما j'ai dû يعني في الماضي كان يجب علي tu as dû كان يجب عليك elle a dû هو كان يجب عليه أو كان يجب عليها nous avons dû كان يجب علينا Vous avez dû, كان يجب عليكم. Ils ont dû, كان يجب عليهم. Elles ont dû, كان يجب عليهن. D'accord? Donc, هذا بالنسبة le verbe devoir au passé composé. الآن مرة نشوف هذا le verbe au futur أو تصرف نتاعه في المستقبل. Je devrais, je devrais. Tu devras, tu devras. Il devra, elle devra. Nous devrons. Vous devrez. Ils devront, elles devront. Donc, je devrai, tu devras, il devra, elle devra, nous devrons, vous devrez. Ils devront, elles devront. Alors, بالنسبة le verbe devoir, le futur, مع je, كان ضيفو AI. R, qu'est-ce qu'on حداها AI. بالنسبة tu, devra, R, A, S. Il devra, R, A. Nous devrons, R, O, N, S. Vous devrez, R, E, Z. Ils devront, R, O, N, T. Je devrais, rien. سيجب علي يعني سيجب علي فعل شيء ما في المستقبل ليس في الوقت الحالي tu devras سيجب عليك il devra هو سيجب عليه elle devra هي سيجب عليها nous devrons سيجب علينا نحن nous Vous devrez, سيجب عليكم. Ils devront, سيجب عليهم. Elles devront, سيجب عليهن. Alors, قلنا, je dois. يعني في présent أو في الحاضر تنقولوا je dois. يعني يجب علي. في الوقت الحالي. في le passé, j'ai dû. يعني كان علي أو كان يجب علي فعل شيء ما. Alors, في الماضي. بالنسبة le futur, je devrais, سيجب علي. الآن, نمر نشوف exercice أو تمرين باش تعودوا على الاستعمال في le verbe devoir. Alors, أولا غنقرا لكم les phrases ومن بعد وقفوا la vidéo وقوموا بإنجاز l'exercice. Alors, la phrase الأولى, je, هنا le verbe devoir, نتصرفوا في le présent, aller travailler. Nous, le verbe devoir, صرفوا في le futur, Changer l'assurance de voiture le mois prochain. Il, le verbe devoir, sarfof, le passé composé, aller chez le médecin avant qu'il ne soit trop tard. Vous, le verbe devoir au présent, faire vos devoirs. Karim et Ali, le verbe devoir au présent, faire beaucoup d'efforts pour réussir. D'accord? Donc, pour la vidéo, comme un geste d'exercice, on rejoint الآن غنصحو ليكزيرسيس alors le verbe devoir au présent مع je هو doit je dois je dois aller travailler كتعني يجب علي الذهاب للعمل donc aller travailler هو الذهاب للعمل je dois يجب علي الذهاب الى العمل او الذهاب للعمل nous le verbe devoir au futur alors le verbe devoir في الفيتور مع nous هو nous devrons Changer l'assurance de voiture le mois prochain. يعني سيتوجب علينا. Nous devrons changer, trier l'assurance de voiture, تأمين السيارة le mois prochain. في الشهر المقبل. أو في الشهر القادم. Nous devrons changer l'assurance de voiture le mois prochain. La phrase telle, il, le verbe devoir au passé composé, aller chez le médecin avant qu'il ne soit trop tard. Alors, بالنسبة, le verbe devoir, le passé composé, il ou a dû. Il a dû. Alors, il a dû aller chez le médecin.
Alors, elle a dû كَانَ يَجِبُ عَلَيْهِ كَانَ يَجِبُ عَلَيْهِ aller chez le médecin ذهب إلى طبيب avant qu'il ne soit trop tard قبل فوات الأوان. Alors, هذه العبارة avant qu'il ne soit trop tard كتعني قبل فوات الأوان عقلوا عليها avant qu'il ne soit trop tard. Alors, elle a dû aller chez le médecin avant qu'il ne soit trop tard. كان يجب عليه الذهاب عند الطبيب أو إلى الطبيب قبل فوات الأوان. La quatrième phrase, vous faire vos devoirs. Alors, بالنسبة le verbe devoir, صرف le présent مع vous هو devez. Vous devez. Vous devez faire vos devoirs. Vous devez faire de vos devoirs, كتعني يجب عليكم, vous devez, يجب عليكم, faire vos devoirs, القيام بواجباتكم. Faire, القيام, vos devoirs, les devoirs ou الواجبات. Alors, faire vos devoirs, القيام بواجباتكم. Karim et Ali, faire beaucoup d'efforts pour réussir, ou bien faire des efforts pour réussir. Alors, Karim et Ali, qui redouent les pronoms personnels il dans le pluriel. Faire beaucoup d'efforts pour réussir. Alors, بالنسبة le verbe devoir, le présent, mais il dans le pluriel, ou doivent. Karim et Ali doivent, ou bien ils doivent. D'accord? Donc, Karim et Ali doivent faire beaucoup d'efforts pour réussir. بالنسبة ممكن نقول أيضا Karim et Ali doivent faire des efforts pour réussir. يعني يجب على كريم وعلي بذل مجهود ليتمكنوا من النجاح أو يجب على علي وكريم بذل الكثير من الجهد لكي ينجحوا وبهذا كنوصلوا لنهاية الحصة نتمنى يكون كل شيء واضح لكم في هذه الحصة كان عندنا درس لا كونجوغيزون تعرفنا فيه على لو فيرب دووار لو بريزون باسي كومبوزي و لو فيتور فكيف كنقول دائما لا كونجوغيزون ماشي كتفهم كتحفظ فسورتو هاد لو فيرب كيخصكم تحفظوا لا كونجوغيزون تاعو لانه كنستعملوه بزاف في الكلام الفرنسي فما تنساوش الى عجبكم الدرس خليو جيم وشاركوه مع اصدقائكم عبر مواقع التواصل الاجتماعي لكي تعم الفائده ونتلاقاو في الدرس المقبل ان شاء الله.